रिपोर्टर गुलाम मोहम्मद का चमचा हेलो हेलो गनी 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 शी वन क्या गनी अफगानी वन गनी अफगानी सब मैं तो थे वन जल्दी ये मीटिंग थमें ना गुलाम मोहम्मद मे दस कर अटेंड पाई गुलाम मोहम्मद मे दुश्मन यह पाई बुलाहन तो मीटिंग इलेक्शन बारे में इलेक्शन बारे में मीटिंग मतलब मको दबा गुलाम मोहम्मद तमिस तो मे पुट दुश्मन तुम जन लड़को मे था मे पे भरोस ओर कहीं 47 चंद बोल अगर तुम गुलाम मोहम्मद क्या धमकी वमकी लोजी تشریف تھو ہلو شورا کیا تھو ٹھیک میٹنگ بہت سا مانو تھی یہ سلام مشور خطر ہتو کسو کر سلام مشور کس کر سلام مشور بہ چرچی سر شرا سلام جہل نسا جلسی گنی گنی چھ پانے غلام محمد سر بہ سلام مشور ٹکس اونس بہ یور بوسا اس کورم کستان یور تم ہر کن گھر آ کردہ یہ ہر دپ غلام محمد سوال گئی ہتو مے دہ گھر دہ گھر دے مے پانچے ہسا پانچے گھر بیان ترٹ پانچے گھر دے تم مے پانچ گھر بہ کیا پانچے گھر ام روٹم کل ہر پور ہر پور ام روٹمت ہر پور کس شرارت امس کس لگ ہر پور فاتس لگ سا بوزنی بوز کت بوز کر ہر پور مے پریوار کیا ہر پور مے پریوار بھس تم خاندار بہ تم لکھ کٹ کیا کٹ تم تھی بہ تم خاندار ہر پور مے پریوار وچ وچ ییلہ بہ اتھے کن گوس ہر پور کم ون بس یہ کڑان لکھت ون بہ سو خاندار ہر پور کڑان لکھ میٹنگ کریو نا پانے پہ کیا کریو کیا میٹنگ کریں بھس ون مین بوز مین بہت ون مین آرمی میٹنگ میٹنگ مے پتہ رو بہت لڑکاؤ تھو شیبرا کسو لڑکا لڑکاؤ نی ہوئی تھی ڈانڈ سی مے غلطی مے آم تھی برونٹ کن راٹھی چیز راٹھی چیز ونان شیبرا کیا امس کیا دما آز کم سو افغان بوز آج چھ ڈپریشن مزہ توے کور نا امس کھینچ مے اتھی ست ترت ترمت لڑکا لڑکاؤ دھمکی دیت کیا دیت آئی مے یل بہ تیتن کھوتس امس امس برونٹ کن کیاز گئی مے ریالی اس نا ڈپریشن تھوڑا اچھا بوزتا وے ہاو چھ بہ پگا کیا کر بہ امس گنی زینی مے چھ باسا امس اتو متھر زین کپر زین تو وچھتا ویوز کم چھ ویڈیو سا جاد تو نا مطلب میون اعلان ووت 3 ملین پلس ام سند اعلان چھ 60 ساس ہور کھسن وی زینا یہ کن بہ
بنی مے تار خطرناک تار تار نام تار واڑ چھ چلان کیا فان گو ٹھ اوتر پونس کیا دتی نا مے اوتر پونس مطلب ٹھ زیادہ لوگ کیا تھا سندی کان گا نیر گئی سو دوا مجھے کئی ضرورت مے دپ یہ تار وار زین پوچھ نا گنس وی مے مار او نیر یہ بس وی گنی بدل تھی پھل نیر بکواس کر اب گھر مس روپیے بیے کر بکواس روپیے کھا وی گھس نس کھین دن زہر دمو وی گھس ننی زین پہ پراٹ یتس وی اگر بہ ہار روپیے کیا بات گھن زہر ترو گنس ہاؤن دم بوسا مسی میٹنگ کر یہ گنس دمو چو وتا بہت ونان گنی افغانی اکہ دہ کر بہت غلام محمد مسیم بوسا یہ چھ ترا کی اگر یت کن دمکو مے مدو ستھی لڑکاوت وی اگر نہ پاتھر پیٹو وی تھاوی حملہ کر پتہ پیٹو کھٹ تمہ شبرس پتہ بوستا یہ کہ وی چھ بہ گھر کنی پاکن یوز نہ تھو تھا تو نظر گنیس دم نہ زیان نہ کیم بہ گوس تمہ زو ہائے افسوس تی بات وشی یو تی وان پن نہ سر کیا بسو گیر بولا مان دس گم نہ بھی یوز زیان نہ کیم بوستا یہ بہ یمے وہ چائے کر کم